لحواتها مهرة لحواتها خوينا هيوتهم مصغيرات اللهم جزا خيترفها بالسرحة اللهم زن بطعميات حزنك እግዚአብሔር አምላክ محروت يوردلا السدت لنا بزح نمهار يجبرنا بزح كنمهار لنا خبزي مالتي لحوي لحافتي أي زور حزيان مخصد لحوي قصال كندو عليك صرحية زور حزيان مخصد لحافتي قصال ورحلو عليك قورية عف سدت لله ولا نستيت اللي على لنفسها لسواتيات تنبر لسدرائيات تنبر زي جبر نيرات أقوال نستيتي بسدت خوينا بس كل مسوات خفل نيرات اللهم دحارة توحن وجوه بيته سب ولا حيلو لطمتك اللي تمساسالي نايز حفتنا هيوت ممهاري عبيت مرتخوخون يخيلو بطعمي لب خال سبر بطعمي لحزن حدا جيزيس كم زي نجر كتر خلخات سدت تسلق تبلو مالتي إذا عمسل النري لنا راهوات بهال تولدي تأجلايا أو سعود حرر لنوي عمتات تغميت عنيرا مالتيو لنوي عمتات دحري على سدة مغماطة لبيت السوام لحواتها أحواتها مهرة أحواتها أعبية أو للعالة درجة بتحطم أحواتها مالتيو كمون جزا جزيئة أو زي تحف لنريق لنا بركة شير لولو بزحت سوات تقابلون شيري ولو نيرو لفلت ولا زغول عمالتيو إنها زحفتنا زخول لعمت لبوزح عمتات يا بسدت أنيحة عسدت دحرم نصنحة لحواتها جزا جزيئة سكاب بشمهم جيرة أغميت أطوم مالتيو حواتاتي جزا جزيئات اللهم لحواتها عبياتهم أمهيراتهم بالله على درجة صحاتهم عندنا جزاون جزيئات اللهم مالتيو جزا خي قرية جزيئات اللهم يا حزي عدي أتيا أنا على دما منبري لبهال أي بالله ጭንቀት ድዩ ወይ ካሊእ ሕማም ግን ኣይፈልጢ የውድቓ ብኣፋውን ከምዚ ዓፍራ ተውፅእ ዓፍዓፍ ትብል ትወድቕ ኣብ ልረኸበቶ ደጊኻ ዝኾነ ይኹን ቦታ ትድቅስ ኣብ ጎድና ማለት እዩ ቤተሰብ ከዓ ማንም ሰብ ቅርብ ኢሉ ኣይርኣይ ማንም ሰብ ኣይንከባኸባይ ማንም ሰብ ተኾይንኺ ኣይብላይ ኣይተሓባብርዋይ ሰለስተ ቆልዑት ከዓ ኣለዋ ምስ ኣቦኣን شرائيا مالتي مسبعن معثن صابعن مسبعن شرائيا ثلاثة دقة نا النساء عندها سويات خاريات نبرنيرة مجبي أي تبلعن انت رخيبا بونا طرحيات ستي مفتوح خون زخل ما تبلوه يو تزاربو بسم فطاري شير دما قبرو يبلو مالتي ثلاثة الولدت تندقة مسبعني النقوى نساقن ننوي عمتاتها بسدت أنيحة لحواتها مهرة لحواتها خوينا لبيت سوا خوينا هيوتهم مصغيرات اللهم جزا خيترفها من سرحة اللهم عداتها من الوقت زي ببعلخا اكتحسو خلخاله بقى جنقت له خوني خليو مالت جنقت له خوني خليو مالت نوي عمتها بسدت نيراس عو جزا خراي تمليساس كم زي خطري أخلقها بطعمي لب خال سبر ما بحقي بطعمي لحزن بطعمي أتحزنك እግዚአብሔር አምላክ محروت يورد الله كوزني أتو هيوت يجلا ፈጣሪ ግን كوزي نحنا دق أنستيو نكون دق توعتيو السدت لنا بزح نمهار يجبرنا بزح كنمهار لنا خبزي مالتي بزحات ممهارية يجبرك ممهاري كي يخلقها بزحات حواتنا لاز سدت يمطامو لاز سدت مزين لحوي لحافتي أي زور حزيان مخصد لحوي قصال كندو عليك صرحية زور حزيان مخصد لحافتي قصال ورحلو عليك قورية ناتو مزاي دموزين لحسان بيناتها للاتام عين حاسبي كلاتنا مالتي لبيت سب لحاو لحافتي لتحد مشوار تسحو لتحد خاء لخونا نجر تقبرو له لتحاد حوي مودو كان دخ قبرو مولا بسدد دخيمات أمو بقى عفسدد لله ولا نستيت اللي على لنفسها لسواتيات تنبر لسدرائيات تنبر زي قبر نيرخا زي قبر نيرات ولا نستيتي بسدد خوينا بس كل مسوات خفل نيرات اللهم دحارة توحن وجوه بيته سب ولا حيلو لطمتك اللي ترديكن تمساسالي نايز حفتنا هيوت ممهاري عبيت مرتخوخون يخيليو بزحات للواس ساطر حيكونتي
ድሕር ዳ ንሕና ክንመሃር ደሊና ድሕር ዳ ክንነቅሕ ደሊና ክንነቅሕ ይግበአና ማለት እዩ 10 ዓመት 12 ዓመት 15 ዓመት ይስደታ እሞ ለሓወይ ለሓፍተይ ለተሓደ ላበላ ለባዕለን እኳ ምንም ነገር ከይትረፋ ለባዕለን እኳ መፅለል ልባህለ ይገበራ ገዛ ይገበራ መሬት ይብለን ገዛ ይብለን ድሓር ከዓ ስለልተሰደድካ ጥራሕ ትልወጥ ህይወትካ ማለት ይኾነ እግዚአብሔር ተባሪኸልካ ጥራሕ እዩ እግዚአብሔር ክባርኸልካ ኣለዎ ግን ከዓ ኩሉ ግዜ እግዚአብሔር ስለለይ ባረኸለ እዩ ኢልና ከነማረር ይብልናይ ለእግዚአብሔር ንሕና ባዕልና ክንድግፎ ልግባእ ማለት እዩ ንሕና ስለሓስብ ርእሲ ልሰርሕ ኢድ ልጓዓዝ እግሪ ልጥምት ዓይኒ ልሓስብ ኣእምሮ ሂውና ኣሎ እግዚአብሔር ዝ ነገር እዚ እንድሕር ዳ ዓዲልና ንሕና ገንዘብና ለሰራሕናዮ ለሰፋሕፋሕና በልና ነርና ተመሊስና ኣይ እግዚአብሔር ይባረኸለይና ለእግዚአብሔር ክነማረር ይብልናይ ንምንታይ ባዕልና ክንሕስበለና ርእስና ኖ በቃ ሓወይሲ ኣነ ጓል ኣንስተይቲ እያ ኣብ ስደት ኣለኹ ክወልድ ኣለኒ ክምለስ እየ ክወልድ ይደልየ ሓዳር ክገብር ይደልየ ቆልዑት እንድሕር ገዲፍካ እውን ዋዕላብ ደቂ ክምለስ ስለልኾንኩ ክሕዝድ ኣለኒ ንእሽተን ቢያንስ ሴቭ ክትገብር ኣለዋ ለባዕላ ሓንቲ ጓል ኣንስተይቲ ፀገም ኣለና ንሕና ለብ ስደት ለለና ሰባት እንታይ ደኣ ለሓወይኖ በቃ ልተሓደ በቃ ተሓደ ፅባሕ ንጎ ምስ ተደርበኺ ማንም ሰብ ኣይርኤኪ ዝሓፍተይ ማንም ሰብ ኣይርኤና ኣሕዋተይ ወዲ ኾኑ ኣጓላት ማለት እዩ እግዚአብሔርን ኣብ ስደት ለለፍዐ ሰብ እንደው ናብ ዓዲ ምስ ተመለሰ ይነዓቕ በቃ ላብ ስድ ኣይ እዚ ዑኑን ኢላ ተመሊሳ ቁም ነገር ይኾነት ምንም የሓዘት ምንም የብላኻ ትበሃል ዘርህርሃልካ ሰብ ኣሎ ኣየለይ ይኹን ወለዲ እዮም ወለዲ እውን ኩሉ ወላድ ማዕረ ማለት ኣይኮነ ስለዚ ሓውኪ ናብ ባዕሊ ህይወት ይልነብር ሓፍትኺ ናብ ባዕሊ ህይወት እያ ትነብር ክትጭክነሉ ኣይትኽእሊ ሓውካ እዩ ምሳኻ ዝተወለደ ስጋኻዩ ካብ ሓደ ማህፀን ወፅኻ ክትጭክነሉ ኣይትኽእሊ ኢኻ ኣብ ኩላትና ለለ ህይወት ስለልኾነ ኣሕዋትና ንድግፊ ማለት ኣይኮነ ቢያንስ ግን ባዕልና ክንነቅሕ ይግበአና ኣነሲ ሴፍ ክገብር ኣለኒ ላዕልና ክንሓስብ ይግበአና ማለት እዩ ፅባሕ ንጎ ምስ ሓመምና ከምዘኢልና ብጭንቀት ምስ ተደርበና ኣብ ፅርግያ ልልልና ሰብ ኣሎ ድዩ ዘቆልዓ ህዚ ኣይትሕዝነካ ዓባይ ሰበይቲ እያ እኒኣ ያው ክንደይ ዓመታት ተሰዲታ ትኾን ልዕሊ 10 ተሰዲታ ክትኾን ትኽእል ለነዊሕ ዓመታት ኣብዛ ዓዲ ስለልፀንሐት ያ ገዛይ ገለ ገይራትሎም ማለት እዩ ቤተሰብ ኣሕዋታ ሳቶም ግን ተመሊሶም ከላዕልዋ ይኽኣሉ ከመይ ትኾን ለኽብልዋ ይኽኣሉ ስለዚ ናይ ስደተኛታት መከራና ብዙሕ እዩ ግን መከራና ንሕና ባዕልና ክነቕሉለይ ክነስፍሖይ ከዓ ንኽእል ማለት እዩ ንሕና ባዕልና ኢና ለምንታይ ሓንቲ ጓል ኣንስተይቲ ኣብ ስደት ባዕላ ክትነፍዕ ኣለዋ ክትነቅሕ እኒአዋ ቅድሚያ ነብሳ ክትፈቱ እኒአዋ ነብስኽን ፈተውት ይኹና ነብስና ፈተውት ንኹን ንምንታይ ሓው ክሰዲድ ክሉ ሓፍቲ ክሰዲድ ክላ ገንዘብ ልሰራሕ የሰዲድኪ ትልወጥ ማለት ይኾነ እሶም ኣይልወጡ እስኻ ይትልወጥ ሓቢርካ ውድቀት ሳቶም ግን ከም ተቐደም ናብሮኦም እዮም ምን ማይልወጡ ቢያንስ ክትጭክነ ይብልኻይ ግን ትልበዝሐ ለባዕልኻ ሴፍ ክትገብር እኒአካ ኣነ ከተመሊሰታየ ኣነ ከተመሊሰ መውደቕየ ይታዩ ቢያንስ ናባዕልኻ ዝኾነ ነገር ተለካ ተሓሚምካ ሸይጥኻ እኳ ትሕከም ኢኻ ጥዕና ተለካ ከዓ ተመስገን ኢልካ ወላ ቀሎካ ተደሪርካ ተናይ ባዕልካ ቤትካ ወላ ገጠር ትኹን ትነብር ኢኻ ማለት እዩ ተለይብልኻ ግን የብልኻይ ማንም ሰብ ኣይደልየካይ ማንም ሰብ ኣይልዕለካይ ይፀለካይ ወላ ቤተሰብሲ ተለይብልኻ ማንም ሰብ ኣይልዕለካይ እንድሕር ለይብልኻ በቃ እንደው ጭንቀት እዮም ዝገብሩልካ ማለት እዩ ኩሉ ስድራ ጥዑ ማለት ኣይኮነ ኩሉኻ ኣሕማቕ ኣይኮነ ክንደይ ሓላል ስድራ ኣሎ እዩ ክንደይ ካብ ውራይ ለይሞቱልን ኣለዉ ማለት እዩ በተለይ ካብ ስደት ትኸድተላ ሓንቲ ጓል ኣንስተይቲ ብዙሓት ኮ ንሪኢና እዚኣ ጥራሕ ለይኮነት ማ ብዙሓት ማለት እዩ ኣይ ክላእ ቁም ነገር ይኾነት ወዮላ ሰደደትሎም ኮያ ነይራ ቁም ነገር ይኾነት ሞያ ይኾነት ከምዚያላ ተመሊሳ ገዛ ይብላ መሬት ይብላ ባዕላ ትፈልጥ ኣደዳ ጭንቀት ኮይና ኣጨኒቃትና ባዕላ ብልፀገማ ልባዕሉ ብልፀገሙ እዚኻ ትበሃል ዝኹላ ዓመት ኣበይ ሄልና ናበለት ነይራ ወላላ ሰደደትሎም ነይራ እኮ እዩ ወየሎኦም ናኾነት ነይራ ኣበይ ሄል ናበለት ከም ነበረት እያ ዝኹላ ዓመት ሰምታይ ከም ላሕለፈቶ እያ ኢኻ ትበሃል ስለዚ ልባዕልና ፅባሕ ንጎ እንታይ እየ ክኾን ኣብ ዓዲ ኸይደ እንታይ ክሰርሕ ኣብ ዓዲ ኸይደ እንታይ ክኾን እኒአኒ ትብል እኒአካ እምበይ
لولدي لحوات لبيتسب لمقرب طرح تخون كا مغرب حاو تحنكو ولا حليت أمتك عند حدا عليه ولا عند حدا أتجنك عند حدا أخفيك تخفيك كل سبيل دفعك حواتي سلازي لخي خفأنا أخمزي عينت هيوات سامن علبات بحمام تخون تخليا بتعنا مسار تخون تخليا بتشنكت لك تخون تخليا زينا تيرنا الفلتنا ينقر يلي جن تايو حامي ماقا بيت سوا أحواتاتهم لعويتهم توم لمهارتهم توم جزال صارحوت اللوم لمنتاي وقلنا أخوني كالي سلامتاي فقادونا هرستي تحزني مرة يا تحزنك بوزحات حواتنا على عد خيدن كازا عدي لاتهم كون نيرا جنزب النقيفن طرحن مسترفة للعلن سينن حمق هو تشميمن حمق جنكت بجنكت حميمن تريخها مالتي بزحت اللوا بزحت حواتنا اللوا سلاز بتحمين الحزناخا بتحمي أي كولدا الشرحان أسكو ولدان بلا ولا لا على حيمان أمبر أي ولدا أي زمدا نوي حامد تسديتن عدتا مليسان بكا سترس لمتى جنزوني ودا ببيته سب تحدل خلا نفسن تاعين لي مسل مسيلن قصن ماديات خوينو شعتا يخونا سترس يقرا بقى ጭንቀት يقرا أنا ستايلن تاعي سريع هيوتي تاعي خميو يندولا تحت محازتي التريف هيلن بزح ينجنقا مالتو تسدت كن بعلخا عوتك تقورنا سخاناي ودقت سب ክትኾን من كان بعلخايو سلازي ጎብዛለይ ምስኹም ፀናሕኩ يورد ሓፍትኩም እየ ጎብዝለይ ወድኹም ጓልኩም ብጣዕሚ እየ ልፈትየኩም ሳብስክራይብ ላገበርኩም ከዓ ቤተሰብ ይኹኑ ባይ ባይ